بسم الله نبداو. C'est Maisons du Monde واسمو هكدايا، يبيع que la décoration، الماعن، tout ce qui concerne la maison، الحطة، الحوايج تاع الشورى، تاع التسبان، تاع beaucoup de choses. كيما تشوفوا لهنايا كاين les rideaux، plusieurs sortes تاع les modèles، les tissus، franchement تلقاو كلش كلش لهنايا. كيما هادوما c'est décoration، كاين que la décoration. J'étais obligée de نجري la vidéo هكذا، نديروها كيما تاع شاردو à chaque fois نقول لكم، parce que elle est tellement longue. Déjà قعدت واحد ساعة وانا داخل. Voilà هاد les pochettes aussi، y a de tout en fait. قعدت واحد ساعة وانا داخل وانا نوري لكم، mais j'étais obligée نجريها هكذا باش ما يتكرهوش la vidéo. هادوما c'est مخايد تاع تسبان، باش تشوفوا بلي ساعات نبدلو غير مخده برك نديروها في صالون، ولا نبدلو juste le plaid هذاك اللي نحطوه فوق le salon، ولا يتبدل كامل la déco، تتبدل كامل la décoration تاع واش رانا حابين ديكوري، soit le bureau، soit la chambre، soit le salon، soit le salle de bain، كوزينه، كيما حبيتو. هادوما مخايد راكم تشوفوا فيهم هكذا معمرين، les prix تاعهم، les petites tables، هادوما les tiroirs اللي يديروا فيهم les veilleuses ولا تليفون ولا. انا هاد الكرسي je l'adore، راني شحنه عليه déjà، mais لا غالب ما عنديش لي تاعنا في داري باش نديرو، mais peut-être prochainement، pourquoi pas. Et voilà هاد le plateau aussi هكا باش نبدلو شي هادوك les plateaux مزوقين بزاف ومديسينين فيهم ما على شنو. هادوما genre طنيبر فيه les crochets، خرجوا جدد صافي واحد العامين ولا 3 سنين، يعلقوهم في les chambres في مور الباب، ولا c'est juste pour donner، ولا فوق tête de lit، ولا كترتها في les chambres des fillettes، ولا في les couloirs aussi. Et ben voilà، ضربوا دارة خفيفة، mais franchement دارة بزاف طويلة. Voilà، c'est des pochettes aussi، هادوما فيهم genre un petit cuir من تحت، مخدومين bien من الفوق. C'est وشنو هذا، يبيع شويه غالي mais c'est la bonne qualité. كاين les boîtes à gâteaux، نحو علينا شويه هادوك les boîtes تاع حلوت تركنين نديرو فيهم داخل الخيوط و البراوات et cetera. لهنايا autant que c'est la rentrée scolaire لهنايا في فرنسا، alors داروا un petit coin هكذا شغل bureautique، فيه بزاف العفايس تاع المسيد تاع. وانا ce que j'aime هنايا، c'est je trouve la couleur que j'adore. كيما راكم تشوفوا، je kiffe cette couleur، جايه شغل bronze rosé شويه هكذايا. هنا تلفت لي، كنت نحوس على الجزائر، لقيت روحي في l'Amérique du Sud au lieu l'Afrique. Et voilà باش تشوفوا هنايا côté فيه غير les miroirs de toutes couleurs، toutes tailles، différents modèles، des motifs magnifiques. كاين les bibelots، كاين des cadres، كاين هاد السوايع كتاع كبسولة الزمن، وين نروح نقلب وحده حتى قلبت لهم كاع الحانوت. En tous les cas هادو ما تاني les plateaux جايين miroir شابين تقال. هاد les petits coffres aussi، عروسه ولا دير فيهم les bijoux تاعها. هادو ما تاني c'est des rideaux، كيما تشوفوهم يجو شويه تقال و la matière شغل تاع الشوره، mais franchement غاليين شويه، mais كي ديروهم هما quoi. هادو ما مخايد كيما راكم تشوفوا. حاجه اللي مليحه لهنايا، c'est que chaque côté يجي فيه، يديروا لكم المخايد، يديروا لكم الاخر على حساب شغل وين تلقاي les stores، تلقاي المخايد تاعو، تلقاي les plaids، تلقاي l'assortiment تاع la décoration هذيك، بلا ما تدوري كاع الحانوت تلقاي كلش. وفيه plusieurs variétés، فيه des couleurs اللي ما تلقايهمش ailleurs، كيما هاد saladier تاع les fruits، ولا هاد فوارات تاع les gâteaux، هاد les vases، هاد les bibelots. Franchement فيهم عفايس uniques. كاين لهنايا en tous les cas حوايج واحد اخرين يبيعو moins cher، mais هادو ما يبيعو حاجه شابه. ولا هنايا حبيت برك نخليها petit message اللي يخطبوا، اللي يروحوا يدوا المهيبه et tout، نحولنا شويه دوك les mallettes هادوك تاع تمسخير تاع بلاستيك. هادو هم ليك c'est des très beaux mallettes، هم يتباعوا القضيفه، الله يديروا فيهم خواتم ومناقش et tout، c'est joli، تحطهم فوق la coiffeuse. C'est beaucoup mieux على هادوك les mallettes جايين فضي كامل ولا ذهبي ولا فيهم داخل شغل تاع تباتشق. Mais هادوما franchement حاجة شابه، كو شفتوهم وكاين في الجزائر، وكان ما شفتوهمش في الجزائر ما نهدرش عليهم، كاين في الجزائر. هنا هاد la table basse تاني شابه، شغل تحطوها هكذايا de côté. وكيما قلت لكم لهنا حاجة اللي تعجب، c'est que يحطوا لكم شغل la décoration، c'est comme si راكم لداخل الدار. Voilà كيفاش تديكوري و محطوطين كل حاجة الميدا. هاد الكتابات تاني اللي يجي يرفد يدي، c'est كتابات شغل باش تشوفوا كاع يتيك les produits كي تروحوا لداركم، c'est gratuit. الناس مازالهم يبيعوا الجورنال في الجزائر، mais هنايا franchement الكتابات bonne qualité، l'image شابه، الورق شابين صحاح et tout، mais c'est gratuit. Voilà des petites décorations تقدروا ديروهم في الاخر، في الباب، في les couloirs. هاد les bougeoirs هبلت عليهم، هاد les bougeoirs شابين بزاف، جايين شغل نحاسي من الداخل ومن فوق كيما كنتو تشوفوهم جايين كحوله، mais كي تشعلوهم يضرب كاع هذاك le reflet تاع le bronze اللي لداخل qui donne في les chambres ولا في les coins ولا في les couloirs، c'est très très beau. هاو côté تاني تاع سوايع، كاين côté واحد فيه غير سوايع فيه العجب، واحد يجي يدير un cadeau منا تاع mariage ولا تاع شي حاجة ولا franchement ما يحشمش به. كاين plusieurs variétés. كاين سوايع تاني كيما هادي شابه بزاف، c'est original. كاين هاد les abat-jour اللي خرجوا هكذا يديروهم مور les salons باش هذيك la lampe طيح هكذا juste فوق الصالون ولا في الميدا. Et voilà كيما قلت لكم قلبت لهم كامل الحانوت بهاد السوايع تاع الرمل هادوما، sont très beaux شابين. هاد les éléments تاني عجبوني، je valide parce que ديروهم هكا في الفريغو ولا باش تتفكروا كاش حاجة ولا. هاد شغل جاي un petit truc تحبوا تعلقوا فيه السيكان ولا تعلقوا فيه المفاتح ولا كيما حبيتو. هاوليك هاد le cintre تاني باش يعلقوا فيه الحوايج. انا je suis contre en tous les cas نعلق les cintres مور الباب et tout parce que ما نحبش داك الهمج تاع الاخر. Je préfère كل حاجة نعلقها تكون مغطيه، ما نحبش نشوف الحوايج هذا فوق هذا. Voilà ديتكم برك معايا باش ديكوفريو شوية la décoration اللي كاين ما كاش. كيما هذا لوفي يشعل électricité فيه قفله كتشعل، كاين côté فيه غير الشماع. هاد ال côté كيما قلت لكم تاع les bijoux، واحد وين يعلق السناسل تاعو، les bracelets، السوايع، الخواتم، des petites boîtes, des petits coffrets هكذا. C'est chic, c'est beau, c'est magnifique et c'est pas très très cher par rapport لهنايا. عندما كنت حابة نشري وحده، mais justement نحوس وحده اللي تكون تدور شغل وحدها، يجوا محكومين هكذا وتدور، parce que هكذا باش نقعد نقلب فيها كل دقيقة ما كان. Voilà لهنا كيما كنت تشوفوا هاد les salons هكذا دوك محطوطين مشبحين باش pour avoir idée. هم les clés plaid اللي تحطوا فوق الصالون كيما قلت لكم، تزيدوا غير مخده ولا différente، تبدلوا كاع le charme تاع الاخر تاعكم، ça donne une autre décoration, un autre truc. هادوما c'est des plaids aussi كيما تشوفوا بالمخايط قدامهم. وهادوك les salons اللي يحب زعما يريح يروح يقعد، كيما انايا رحت درت كامل الحانوت ماشي كان قاعد يدور معايا وقعد فوقهم، ما يجوش يقولوا لك نوضي ولا non ما تمسيش ولا y a personne ما قال لي ما تفيلميش. J'ai filmé tout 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 tout. عامليك هاد les stores انا حنهبل على ديك la couleur تاع شغل rose pâle هكذايا مع نحاسي هذاك. En tout cas j'ai acheté pas mal de trucs، mais ما نوريكمش واش شريت حتى نديكم un jour ان شاء الله ندير لكم فيديو تاع une petite décoration في الدار. لهنايا tout ce qui est miroir كيما راكم تشوفوا، تاع les couloirs، تاع les salons، تاع les salles de bain، تاع les bureaux، تاع les chambres. هاد التواقي كتشوفوا فيهم شغل برسيانات هما كيتحلوهم من الداخل، كاين مرايات تاني. يكذب عليك ما يقول لك ما تلقاش le goût تاعك ولا. كما قلت لكم واحد ما قال لي ما تفيلميش، حتى واحد ما قال لي نوضو ولا علاش راكي تمسي، ولا même حاجة نطيحوها تكسروها ما تخلصوها ما والو، c'est normal. هنا هادوما les tapis، côté تاع les tapis كاين plusieurs modèles، les ronds جايين شغل مطرحين، كاين اللي جايين plats، كاين فيهم هذوك الشعر حنين، كاين اللي جايين شغل descendus، toutes sortes تاع الاخر. ها كيفين حتى هاد البرونز هكذايا، كاين يديرهم في salle de bain، في الدخلة، في les halls، كاين كلش franchement. تفرشيها في القاعة، تعفسي عليها، تتمرغي عليها، واحد ما يقولك non ما تواسيش هكذا ولا ما تواسيش هكذا. انا في الجزائر نشفى خطره رحت شريت انا واحد les stores، j'ai juste pris photo باش نشوف ولا يجاني سوا سوا مع الشورى اللي كانت عندي. كلاني مول الحانوت قال لي حتبعتي تصويره la Chine وانا السلعة ما تمشيليش et cetera et cetera. يعني يا لطيف، ساعات واحد يحمد ربي لو في بلاد الناس ما يهضروش معاه، نديرو راينا فيهم ما يهضروش كامل. ولا انايا j'ai trop aimé هاد le côté تاع شغل غير هكذايا les poignées تاع البيبان et tout. الواحد اللي ما يحب ما يبدلش القش تاعو، يبدل غير زعما يكون عندكم بيفي ولا يكون عندكم meuble تاع حطب تسوقوه بالابيض ولا بال gris ولا، وبدلوا له سنان ديال السنان، بدلوا له pardon غير les poignées ديالو، ça donne genre un nouveau truc، c'est comme si شريتو حاجة جديدة. Voilà les lustres، صنادق تاع صندوق العجب، تلقاو كلش en tous les cas. واش كاين؟ هادو تاني les fleurs، c'est جايين شغل تاع الحطب هكا، يتحطو ويشعلو الضو، تحطو في les coins. عملك الكتابات اللي قلت لكم عليهم، فيهم كاع ديك les articles داخل ب les numéros ب la fréquence، شحال يسواو. تروحوا تقولوا لهم هادي ولا هادي، ولا تكومونديوها تجيكم حتى عندكم. هاد le tableau تاني يجي فيه شغل هكا مساسك بهداك السلك، شغل تاع الحوايج يتعلقوا فيه هكا، c'est des photos تعلقوهم، ولا ما راكوش حابين ديروا بزاف les photos في les cadres في الحيط et tout. Alors كيما كتشوفوا c'est des plateaux هادوما. هذا تاني انا je suis contre واحد يشري بزاف الماعن ويخبي. je suis avec، نحب حاجة تكون جديدة، حاجة تكون شابه بالطبع، وما نقعدش نخبيها. حنا هنا راني حرت واش نشري، tellement كاين des couleurs، كاين des variétés. هادو مليانات تاع الماء باش يسخنوا فيهم الماء، كيما حنا عندنا ليان تاع الحديد كنا نسخنوا فيه الماء باش ندوشو. جايين ovales تاني شابين، c'est original. هادوما c'est des tables، ومن الجهة c'est des poufs تقدروا تقعدوا عليهم. c'est des tables gigognes كيما هادية، c'est des tables gigognes برخام. كاين des petites statues هكذا اللي يحبوا، كاين بزاف هما لهنا يحبوا هاد la déco. كيما قلت لكم واحد لي je suis contre واحد يشري بزاف الماعن ويخبيهم، وحاجه اللي يشوفها تعجبو هذيك هي اللي يشريها. انا ما عنديش بزاف، mais كي نشري عندي quelques couleurs اللي نشريهم، ما نشريش كاع les couleurs parce que après في الكوزينة تولي شغل تشوفي plusieurs couleurs et c'est pas beau. Voilà هادوما c'est يتعلقوا في الحيط، c'est des cadres. و ce que j'aime c'est que chaque cadre ولا هكذا حاجة يحطوا لك toujours une petite photo هكذا شغل démonstration، زعما كيفاش تجي هذيك الحاجة، كيفاش تعلقوها، كيفاش تتشبح، كيفاش pour donner idée اللي يشريها. Et voilà، ماشي لازم حاجة اللي تشوفوها تشروها، عينو روحوا شوفوا، عينوا الحاجة واش خصكم واش ما خصكم، شوفوا الكوزينة تاعكم la couleur اللي توالم فيها و les couleurs اللي يتماشاو كيف كيف. Par exemple ال gris دخلوا له ال blanc، دخلوا له le noir، باش تروحوا تشرو خضر صفر احمر تشيني، après تكون عندكم plusieurs couleurs et تكرهوا هذيك الحاجة. Après تشوفوا حاجة واحدة اخرى تاني تسخفوا عليها وهي تكون عندكم. انا في الحقيقة même كي استبيت j'avais rien du tout، mais j'ai basé، قلت نخرج نشوف نشري حاجة بطبع وحاجه تدوم، حاجة ما ديموداش بالخف. شريت pas mal de trucs، mais كل خطره نخطف حاجة، وكي نشوف هذيك الحاجة ما قدرتش عليها وجاتني غالية ما نشريهاش حتى نزيد عليها، ما عاد نشريها، على بالي بلي نحافظ عليها تقعد لي. Voilà regarde هذاك البلاطو شحال شباب. تشرو حاجة unique، شغل واحد كي يدخل عندكم يشوف هذيك الحاجة غير نتوما اللي عندكم هكذاك. انا نحب هكذايا. هذا تاني un plateau يبان شغل تاع زجاج، هو ماشي زجاج، جاي شغل حديد خفيف بصح. هادو مثلا c'est des bougeoirs، c'est beau. وهادو ما ils sont magnifiques، يجي واحد في الكبير واحد في الصغير تاع الشمع، كي تشعلوهم ça donne des reflets. هادوك les petits miroirs اللي جايين كامل في tout autour et ça donne des reflets، on dirait une veilleuse. كاين même des petits poufs، كاين des petits canapés، هادو تاني تاع الشمع. هادو c'est des petites pochettes يديرو فيهم ماكياج ولا les tables gigognes جايين tout modèle، les veilleuses. Et voilà ديا تاع الورد في بلاصة ما ديرو vase بالطول ولا يجي هكذا. Voilà d'un autre côté تاني تاع les rideaux كيما راكم تشوفوا toutes sortes، كل جهة يحطوا لكم شوية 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 حتى تحيروا واش تشرو. ولا هنا côté تاع الكوزينة، دوك نروح نديكم شوية côté تاع الكوزينة تاني كيما راكم تشوفوا ما يوجدوهم، c'est des tables et cetera ومحطوطين مفرشين، تلقاو كلش هذا قدام هذا. هاد الكيسان شحال شابين، انا عندي les mêmes en transparent. Malheureusement, la deuxième partie تاع la vidéo Maison du Monde لقيتها تفاسات لي، mais je vous promets que نعاود نولي ان شاء الله Maison du Monde باش نفيلمي لكم le côté vaisselle وكوزينه et tout. لهنا خليتكم avec quelques photos Maison du Monde aussi مع داك الكتاب le catalogue اللي ديتو، خديت لكم quelques photos هكذا باش تشوفوا شوية la décoration. كي تحبوا تبدلوا la décoration تاع داركم شوفوا بزاف الكتابات، تشوفوا la télé، دو افكار هكذايا، ماشي عيب تاع عند الواحد. Mais حبيت نقول لكم ثاني حاجة واحدة اخرى، نقصوا بزاف les couleurs، كي يكونوا بزاف les couleurs في الكوزينة يعيوا الخزره، يعني واحد ما يرتاحش كي يكونوا بزاف beaucoup d'éléments différents، beaucoup de couleurs aussi. Alors ولا كان عندكم un buffet قديم ولا تحبوا تعاودوا له زواق ولا ديروا له هذاك le papier adhésif اللي راهم دوكا يتباعوا يلصقوا partout pour changer aussi. كيما راكم تشوفوا انا j'ai essayé de mettre quelques photos اللي عجبوني، ils m'ont attirée، ولا يستبيتوا ولا اللي رايحين يستبيتوا حبوا يبدلوا la décoration تاعهم ولا مازال ما شراوش، alors je vous conseille شرو la vaisselle في le classique، شرو le blanc، le noir، le gris هكذا باش نهار تعاولوا تبدلوا la décoration ولا تحبوا تعاودوا تبدلوا la vaisselle تاعكم، bien sûr ما تروحوش ترموها، تعاودوا تشروها juste une couleur زيادة ولا un motif زيادة يبدلكم كاع le service ديالكم. Alors ديروا على واش راني نقول لكم، على بالي حتلقاو روحكم بالبزاف. و bien sûr الكوزينة لازم تقعد ديما باهيه نظيفة، تكون ضاويه، ما ديروش بزاف دوك les couleurs sombres et tout زعما باش ما يبانش سباك et cetera، parce que ça sert à rien. وكل واحد على بالو الوقت تاعو الكبير وين يجوزو، ولا كنتو تجوزو وقتكم بزاف في الكوزينة alors تهلاو فيها باش تريحوا. Alors نقول لكم انايا خليتكم على خير، خلوا les commentaires و bye.